بسم الله الرحمن الرحيم. باسم الجامعة الملكية المغربية لكرة القدم نرحب بكم في هذه الندوة الصحفية التي يعقدها السيد وليد الركراكي مدرب المنتخب الوطني الأول للإعلان عن لائحة المنتخب الوطني للاعبين الذين ستوجه لهم الدعوة للمباراتين اللتين سيخوضهما المنتخب الوطني أمام منتخبي ليبيريا بأكادير ومنتخب بوركينا فاسو فرنسا. نعطي الكلمة للسيد وليد الركراكي لإعلان اللائحة، تفضل مشكورا. السلام عليكم. ما أول حاجة بغيت نتلمو السماحة على لا ليست كنا غنديروها ثلاث وديرتها حتى اليوم. بزاف الناس كانوا كيهضروا علاش علاش قالوا لي العيد ميلاد ديالي اليوم عام دابا كنت هنا ملي مع الرئيس ديال الجامعة حتى لي لا ريسبونسابيلتي ديال ليكيب ناسيونال، وقلت كنت مزيان نديرو عام مجموعين باش عقلوا على العام اللي دوزنا بيناتنا. هذه الاوليه. دونك اون فا بارتير سور لا ليست. يافي دي ماتش اللي تلعبوا حتى البارح، دونك كان خصنا نستناو حتى نشوفوا واش غيكون لي بليسيور ولا لا. دونك غنحتي لا ليست ومن بعد نبدا لي كيستيون ريبونس. اوكي دونك نزيد غير تفهم انت هادو لي ماتش. Alors, la liste des convoqués pour les gardiens. Donc, on a Yassine Bono, Mounir Khajoui, Mehdi Ben Abid, Youssef El Mohti, Diel Wided. Des défenseurs, on a Ashraf Hakimi, Nasser Mazraoui, Naïf Agerd, Ghanem Seys, Jawed Liamik, Younis Abdelhamid, Yahya Atatullah, ou Abdelkabir Abqar. Les milieux, on a Amir Richardson, عز الدين ناحي، سفيان امرابات، بلال قنوس، بنجامين بوشواري، وسليمه ملاح. ولي زاتاكون عنا امين حارث، زكريا بوقلال، عبد الصمد زلزولي، اسماعيل السيباري، امين ادلي، وليد شديره، يوسف الناصري، ايوب القهبي، عبد الرزاق حمد الله، وابراهيم صلاح. دونك فوالا مشينا في هاد لا ليست. كاين دي زابسون، كاين دي بليسي. لوبجيكتيف بحال اللي قلت ديال هاد لي ماتش، بيان سور كاين ماتش اوفيسيال، مي سي دو بيان بريباري اول حاجه لي كاليفيكاسيون ديال كاس العالم في نوفمبر في شهر 11، اي سورتو من بعد كاس افريقيا. دونك فوالا، سي فو افي دي كيستيون مرحبا. بعد الاعلان عن اللائحه جاء دور الزملاء الصحفيين لاعطاء وطرح الاسئله ديالهم. الاسئله خاصها تكون مباشره وسؤال واحد لكل صحفي، وتبعت تذكير بالمنبر والاسم ديالو. تفضل. سي وليد السلام عليكم. سي رشيد ماروكات.ما يزمانس. سي وليد اليوم السؤال ديال الشارع المغربي معلق بجوج اللاعبين، ولكن قال لك السي رشيد كاين سؤال واحد بالنسبه لامين يامال وابراهيم دياز. شكرا. واخا غيوما غير جوج وبن صغير ثلاثة دابا. بون دابور لو كاد لامين هو اللي مهم، باسكو هادشي اللي كان في لاكتواليتي اللي مهم. ومن بعد غنهضر على لو كاد دي زوتر بيناسيونو. لو كاد ديال لامين، اول حاجة واحد الولد اللي عنده 16 سنة ودارها دابا غير شهر، عنده اون ديسيزيون ابروند اللي ماشي سهله. اللي نقدر نقول بالنسبه للجامعه المغربيه والمغرب، اما انا اما الجامعه اما الرئيس كاملين خدمنا باش لامين يجي معنا. مي سا ريست ان شوا بيرسونيل اللي ماشي سهله بوغ ان غامان دو 16 ans. على هادو اللي فاقوا، باسكو on suit les réseaux sociaux, on suit la presse. دابا كاينين اللي جبروا لامين يامال بحال اللي دابا تزاد. حنا باش ما نكذبش، انا دابا عام جوستومون العيد ميلاد ديال اليوم، ملي وصلت سيتي ديجا اون بريوريتي بور لا فيديراسيون لو كا لامين يامال. دايوغ جو كوا كاين اون فوتو كا سيركولي في لي ريزو سوسيو ملي الرئيس ديال الجامعه تلاقى بيه في الماتش ديال الشيلي. دونك سي با كيك شوز كي اريفي وحنا معطلين. C'est un travail qui est fait depuis longtemps. Il a été par les scouts
ديال لا فيديراسيون خصنا نحطوا الاحترام للسكوت اللي خدم في الاسباني il l'a déjà vu à l'âge de 10 ans كان عارف لو تالون اللي عنده parce que Brena ولا ما بغيناش c'est un futur crack mondial et حنا ديرنا ليه علينا باش يكون معنا mais après بحال اللي قلت on peut pas obliger un joueur à choisir le Maroc surtout ملي تزاد على برا اللي لعب مع اسبانيا dans les catégories de jeunes et aujourd'hui avec la pression اللي عنده c'est un choix qui va lui tomber dessus avec sa famille نتمنوا il est معنا mais aujourd'hui on n'est pas dans la capacité de dire que Lamine Yamal يقدر يجي انا سافرت جلس مع الولد on a eu une bonne discussion on a exposé حنا البروجي ديالنا et après la décision غادي له واش غيمشي مع اسبانيا غدا dans la liste واش غيمشي يلعب معاهم si son choix c'est de jouer pour l'Espagne ليس عليه بحال اللي ديما كنقول غيبقى مغربي با ديالو مغربي يلعب مع اسبانيا يترعى الرايه ديال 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 بلادو حتى هو ومن بعد حنا غنشوفوا القدام بالحكوله اختارنا بيان سور كو اون سري هورو باسكو اون سي لا كاليتي دو جوور اون سي لا فورس كي بو ابورتي مي سورتو دون لافونير d'avoir une star معنا mais voilà c'est aussi simple que ça après moi بحال اللي كنقول tant que le travail d'air Après, on ne peut pas forcer un joueur à choisir son pays, même si c'est difficile, parce que le choix de Diro à 16 ans, Meshit Diro à 20 ans, Meshit Diro à 19 ans, Saraha, franchement, c'est quelque chose qui, à son âge, je n'aurais pas voulu vivre, moi. C'est trop tard. Donc voilà, on est ouvert avec lui. On te met là, Inch'Allah, on va voir dans les semaines à venir. Je serai là. على لو كاد ابراهيم ولا اي جوور انترناسيونال باش حتى هادشي ما نبقاوش نطولوا سي لو كاب بور بوكو دو بيناسيونو اللي خصكم تعرفوا باسكو يا بوكو دو بوليميك اوسي علاش ما جاش علاش ما باغيش يختار سي با ان كيسيون دو تختار ولا ما تختارش اللي خصكم تعرفوا سي كو ان بيناسيونال اللي كيلعب في الفرقه ديالو يا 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 دي تايمينغ باش واش يقدر يجي دابا واش ما يقدرش يجي دابا واش باغي يجي واش ما باغيش يجي حنا يا دي شوز كي ريست سيكريت دون الكادر دو ستاف مي لي نقدر نقول اي لاعب اما دابا ولا ما جاش ولا غيجي ملي كيجي بحال لو كا باغ اكزومبل دو امين ادلي اجوردي كي كونفوكي سي ان ترافاي كي با دو اون سيمين ولا دو 4 موا سي با اوسي فاسيل الناس بيان سور الجمهور كيقول انا ولا عيط لي المغرب ايه بالحق يا دي امبيراتيف افيك لي كلوب يا دي بريسيون ديال لي كلوب ولا ديال لي ماناجور ولا ديال لا كوب دافريك اللي في شهر واحد باسكو سي با فاسيل بور ان جوور وشفتو على الميركاتو ديال الدراري ملي كيمشيو لا كوب دافريك اوجوردي سي ان فران بغيتو ولا ما بغيتوش سي با ان افونتاج دونك فوالا اوجوردي ابراهيم ولا لي ريجي دي بي ناسيونو ولا ما شفتوش في لا ليست بور موا سالات الهضره وملي غيكون في لا ليست هنا تقدروا تسولوني كيفاش جا علاش جا وكيفاش جبتي مي Il y a beaucoup de joueurs qui nous intéressent parce qu'on veut de la qualité. Et bien sûr qu'un joueur comme Brahim Diaz, Mnikan Chouf Nes, Wesh Barin Lama Barin, ce n'est pas une question de Barin Lama Barin. Il y a un titulaire de Milan, qui est le Real Madrid, ou là, il peut jouer, et il y a un Marahba, ou là, il peut jouer, ou Lama Barin Chiji. Mais quel mouchkil, quand Chouf Olijay. Mais pour moi, le schéma, il est clair. Il n'y a même pas besoin de polémiquer ou de chercher des excuses. Barin, ma Barin, je ne sais pas si je suis ou je ne sais pas. À partir du moment où il y a un Le camis du Maghreb, pour moi, il est marocain. Walid Regragui, sabah al-khair. Khalil Abu Khalil, موقع 360. السؤال ديالي غيكون يعني مباشر. هو بالنسبة للتعاقدات الجديدة للاعبي المنتخب الوطني. يعني انتقالهم من دوريات أوروبية إلى دوريات عربية. واش هذا الشيء ما تيقلقكش؟ وكاين هذيك الحالة ديال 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 غانم سايس. كيفاش تشوف أنت متبع هذا الفيلم ديال غانم سايس؟ شكرا. اول شنو هي الاوليه من اوروبا انتقلوا من اوروبا للدول العربيه واش ما تيقلقكش ان ربما يكون تراجع المستوى ياثر على الاداء المنتخب الوطني شكرا اول حاجه اللي مشى هو بوفال دابا 6 شهور دونك هذه هضرنا عليها ودابا كاين شكون كان ياسين وغنم وليامك كاينه سي بارفي باسكو سي 3 كا كي انيمير بارفيتمون لا بوليتيك اما ديال اللاعب إما لي أنا ما غاديش تدارني علاش باسكو ديجا سي دي جوار كون بلو 30 ans لي عندهم كتر من 30 سنة
دونك ماشي فحال واحد اختار يمشي في هاد لي شامبيونا عنده 20 عام 25 عام 26 عام. من بعد كجمهور ما تقدروش نتوما واحد لعاب بحال غنم سايس ولا ياسين بونو اللي عندهم 33 و 32 اللي تقاتلوا مع المنتخب اللي داروا دي شوا د كارير ديما في لوروب على المغرب هما اللي قلاو الضغط ملي كان لا كوب دافريك في جانفي وملي كيوصلوا 32 سنه لا فان كارير جايه وعندهم دي شوا بيان سور اللي يقدروا يربحوا اما الفلوس ولا كاليتي دو في تجيو تقولوا لا كان خصك تبقى في لوروب داروا لي ساكريفيس قبل هضروا لي على شي لاعبين اللي مشاو 25 عام وانا غنعيط له غتقول علاش مشاو كان يقدر يمشي للميلان سي ولا يقدر يمشي بو موي لي سامبل كا بونو سايس اي سون لا ميم انسين مع ياميك ماشي علاش مشاو السعوديه ولا القطر بحال حمد الله بحال بوفال اللي ما غاديش نعيط لهم طون كي سون على لور ميور نيفو كي بوف روند سيرفيس ا ليكيب ناسيونال مرحبا جي با ان كيسيون دو شامبيونات با شامبيونات انا بالنسبه لي اليوم السعوديه سي ان ميور شامبيونات كو شامبيونات بلجيك ولا هولندا بغيتو لا ما بغيتوش مي كنشوف الصاد ملي كنشوف النصر ملي كنشوف الهلال ملي انا غنلعب ضد نيمار بونو بروزوفيتش كونتي بنزيما il faut à un moment donné respecter ces championnats parce que شينهار dans le futur ان شاء الله ما تعرفش البطوله د المغرب حتى هي تكون في واحد المستوى الناس في اوروب يقولوا علاش مشاو يلعبوا في المغرب le championnat il évolue tant que Yassine il a son meilleur niveau tant que Ghanem il a son meilleur niveau et tant que Yamik il a leur meilleur niveau وما عارفينها على ش التليفون هنا ils seront là نهار اللي غيكونوا ناقصين وغيكونوا ان جون احسن منهم لا بيان سور لا كيسيون va se poser mais qui partent à 32 ans pour moi c'est pas un problème d'ailleurs j'ai regardé Ronaldo il est encore sélectionné avec le Portugal Neymar il est sélectionné avec le Brésil Brozovic mia femia غيكون مع كرواتيا donc حنا كمغاربه علاش حنا غندخلوا في شي مشاكل اللي ما كاينينش في فرق اخرين لا ماشي عليك باش تا quand j'explique j'explique aussi au public quand j'entends Didier Deschamps qui dit que N'Golo Kanté il est encore sélectionnable au Khamcha Saoudia donc ça y est pour moi c'est clair et il y a pas de problème la réalité c'est واش ياسين غيكون في مستوى واش غنم غيكون في مستوى واش يميك غيكون في مستوى دابا على لو كا ديال غنم باسكو هي لا دوزيام كيسيون لو شامبيونات il vient de commencer عنده ان بروبليم ادمنستراتيف مع الكلوب ديالو مي دابا ماشي المشكل بحال اللي دابا اربع شهور ما لعبش الكره انا ما فهمتش ديك لا بوليميك خرجوا غنم غيجي معنا يا دو ماتش اون فيرا واش غيبدا واش ما غاديش يبدا ابري سا سي مون شوا مي سي كانكان كي امبورطون اجوردي دون ليكيب à qui on a besoin. Et je ne pense pas que dans l'objectif li anna de la Coupe d'Afrique li jaya, en 4 mois, retayah le mustawa dialo, alesh mchal Qatar. Au bout de 6 mois, 1 an, on verra. Mais moi, je pense que comme c'est un professionnel, m'a dit je brou mashakil. Nkodon je brou mashakil, ou la mabqach l'aib, tchal la Coupe d'Afrique. Hakbenni, pour moi, de ce que m'a dit le joueur, il n'y aura pas de souci. Parce que imma le club rejbar une solution, parce qu'il est sous contrat. Donc il m'a réel avec eux, il m'a réussi le faux. Donc il aura du temps de jeu. Donc il y a aucun problème aujourd'hui. Radda, imken ou la octobre, tu dois te souvenir, aura de quoi n'aider que j'ai au bachor. شكرا سي وليد يعني الاختيار ديالك الان منذ ما جئت ديالك يوم 31 غشت الماضي الا وانها موفقه 100%. عندي تساؤل من خلال معك علي بلعياشي صحفي مهني بشبكة إذاعة راديو بلس. التساؤل ديالي من خلال آخر ندوة اللي كانت مقابلة جنوب إفريقيا قلت لي أنه أنك تايق في راسك 100% وكتوجد البلان A بلان B بلان C. من خلال اللائحة اللي كانت في المباريات السابقة هناك بعض غيابات ما عرفتش هاد اللاعبين اللي غابين واش بلان B ولا بلان C أو لا لأسباب تقنية. هناك عمران اللوزة يغيب عن هاد اللائحة، هناك طارق التيسودالي، هناك اسماعيل قندوس، وهناك لاعب يوسف مالح، فهد موفي، اسامه الادريسي، بالاضافه الى لاعب اللي لعب كاس العالم حكيم زياش وانس زروري. يمكن لك كثرت عليك اللاعبين ولكن هناك بعض الغيابات، واش هادو داخلين بلان بي وبلان سي او لاسباب تقنيه؟ شكرا سي وليد. باش نجيك من الاخر، من شهر 6 حتى هاد لا ليست كاين 12 جوار يمكن اللي كانوا في جوان وما كاينينش دابا. شهر 6 دونك on va pas rentrer dans des cas particuliers ngolo ala shada ou ala shada il y a des choix ana kan goul c'est une sélection ou di mars ya3fou al la3aba ou tana khsin nousalha il y a pas de certitude fla sélection bien sûr il y a la forme du moment li la3ab li ma la3abch li marka li ma markach
كاينين اللي ما لاعبينش بحال عندهم الثقه ديال المدرب وهو في بلان ديالي وكان وكان اكل مي ريحت لي بحال باغ اكزومبل قبل مع يوسف الناصري دونك اي فا يوار دو موفمون انتر هاد لا ليست هادي ولا كوب دافريك انا دابا شي دون لو ميم مود اوبيراتوار كو قبل لا كوب دو موند il faut que je trouve un groupe li yqdar ymchi ydir une bonne compétition donc باش ندير le bon choix f le mois de décembre خصني نشوف tout le monde donc par exemple le cas il y a eu des blessés par exemple Boufal il est blessé Hakim aujourd'hui il est pas dans la liste il vient de signer à Galatasaray ma darch préparation mazal ma lahabch des matchs amicaux donc Hassan il wajed ma al farqa dialo mais c'est quelqu'un sur qui je compte ntouma arfinha donc c'est pas une sanction c'est juste de bien préparer les choses باش Hakim يرجع في مستوى ديالو ان شاء الله ولا رجع في مستوى ديالو غيلعب مع Galatasaray Champions League وفي شهر 10 غيكون معنا et donc c'est l'occasion بالنسبة لي نشوف aussi d'autres joueurs نحتو الحق شي واحدين par exemple Younis عبد الحميد اللي ما كنش كان تيق فيه في الاول علاش لو بروجي ديالي كان ا moyen long terme بالحق دابا ملي كتشوف لي ديفونسور سنترو هو اللي كيلعب ومازال كيبقى في المستوى ديالو ça il mérite de par ses performances يرجع ونشوفو ça veut pas dire que غيبقى ولا ما غاديش يبقى بالحق كتحت لي لو moyen نشوفو نحكم عليه parce que لما شفتوش ما نقدرش نحكم عليه donc il y a beaucoup de jeunes اللي كانوا في لاكان U23 بالحق كان يمكن في ديك ستا ديال U23 كانوا اربعه اللي كانوا معايا في شهر اربعه ولا ثلاثه في مواد مارس دونك رجعناهم في لا كوب دافريك باش نديو هاد لا كوب دافريك ولي ماركاو دي بوين في هاد لا كوب دافريك بالنسبه لي بحال ريتشاردسون ولا سايباري واخا سايباري سي با اون نوفوتي بور موا باسكو تنتوما بحال على لامين يامال بحال اللي جبرتو اسماعيل بحال اللي عرفتو حنا دابا انا كنعقل عام دابا يمكن في شهر 9 قبل ما كان مع حسين حموته خصنا نحضروا حتى هو حقه كان مع حسين وكان عقل لو ماتش ديال مدغشقر اسماعيل سايباري طلع معايا واحد الماتش لعاب كان اسماعيل سايباري قنوس وكان بوشواري دونك ماشيش دادين لينا وسايباري باش تعرفوها كان يقدر يمشي للكوب دو مون غير كان موعد مع البي اس في كان عنده النيزيون وكان عقل كنا كنتصلوا به دونك سي با دي سوربريز كان الخدمه ني لي جون ني جايين il faut les intégrer parce qu'on a عرف tu gagnes pas des compétitions que avec des jeunes non plus donc on les intègre pour que plus tard tawma qu'on a عندهم l'expérience يعرفوا الجروب وكان دم جديد mais c'est un processus qui est logique بالنسبه لي on découvre pas les joueurs وباش نعاودها الجامعه كتخدم مزيان donc à chaque fois غتجبروا واحد مغربي غيماركي ولا غيخرج ماشي موطع خصكم تعرفوا مني بلا ما تقولوا خصهم تعيطوا لا حنا عارفين شكون هو احنا عارفين التوقيت وحنا عارفين علاش ما كيجيش دابا وعلاش غيجي في التوقيت هي هادي مي سينون سور لا ليست جو بونس كو سي لا لوجيك دو مومون بور موا اي جو فو اوسي فوار دي جوار السلام عليكم عادل الرحموني اذاعه مدينه اف ام وموقع ماتش بريس سي وليد سؤال مباشر هو حمد الله لاحظنا بان هذا اللاعب نتوما كمدربين وكتعرفوا المسائل عن قرب حمد الله كنشوفوه في الدوري السعودي كيسجل اهداف خياليه ملي كيجي ليكيب ناسيونال يستعصي عليه باش يسجل وشفناها في كاس العالم شنو هو الاسباب شوف عبد الرزاق بعدا ماشي باش ندافع عليه بالحق باش نحط له حقه بعدا ما بداش تيتولير يمكن ان ماتش مع الكاب فير دونك بعدا ان طون كاتاكون سي با فاسيل باش ملي كتدخل سي با ملي بحال ملي كتبدا المشكل ديال عبد الرزاق اليوم مع ليكيب ناسيونال ماشي عبد الرزاق عنده يوسف الناصري هو لاتاكون وتا في هادشي مزيان نهضروا على لي كا باسكو بيان سور يا دو بوبوليزم ملي واحد كيدخل ما كيكونش مزيان ديريكت ما عندوش بلاصتو ما عندوش بحال انا كنشوف لي شيفر عبد الرزاق حمد الله مور كوب دو موند ماركا 25 بيوت هو احسن بيوتر مورا كاين يوسف الناصري يمكن ماركا 18 ولا 19 من بعد كاين كهبي يمكن عنده 10 بيوت ومن بعد كاين شيديرا يمكن عنده 8 بيوت دونك لي 4 ميور بيوتور ها هما هنا في لا ليست من بعد عبد الرزاق يمكن خصو الوقت باش يحط لو ماكسيموم ديالو خصو يفهم السيستم خصو بزاف د الحوايج على هادشي مازال معايا
ونهار اللي ما غناكل اللي ما يقدرش حتى لي شي اضافه ما غاديش يكون فلايز بالحق. اليوم ما نقدرش نحيد له حقه واحد الولد اللي ماكا 25 بوت، نقدر نحيد له حقه ولا الوند كان مغربي وانتم تقولوا لي كيفاش حمد الله جبتي وخليتي الوند، ولا امبابي كان مغربي وتقول لي علاش جبتي حمد الله وما جبتيش امبابي. دابا اليوم اون طون كاتاكون اتاكون مغربي عنده باسبور خضر خضر، شكون في لي شيفر يقدر يحيد حمد الله بهاد لا ليست؟ وهنا كنسنى غير هادشي، تكون عندك واحد نتوما كصحفيين ولا كجمهور تجيو تقولوا حكاين واحد ماركا 15 بيوت في بلجيكا هو احسن بيوتر وما بغيتي تجيبو، ولا ماركا فرنسا ولا ماركا في المانيا ولا ماركا في الطليان ولا ماركا في السعوديه. دابا اليوم لي ميور بيوتور كاينين هما ديك اربعه، كهبي حطيت له حقه ماركا 10 بيوت من سينيال اولمبياكوس رجع من قطر باش يمشي فواحد بطوله اوروبيه يلعب له اوروبا ليغ، خصني نشوفو خصني نحط له حقه سي اوسي سان. مي الحمد لله غنصبروا معاه نهار اللي غنحس انا ماشي الجمهور، بحال اللي قلت مره اخرى ديما غنعاودها على الحمد لله، ماشي الناس اللي غيجيبو ماشي الناس اللي غيحيدو، انا النهار اللي غنحس ملي الحمد لله ما عادوش بلاصتو ما غاديش نعيط له. طونكو انا كنامن ملي اي مارك دي بوت خصني نحط له دي مينوت با دي مينوت، اي ابري باش نهضروا كره كان ان اتاكون اللي كيبدا الماتش ما كاين جوج بور لو مومون في السيستم ديالي، والاتاكون هو الناصري، دونك المشكل ماشي حمد الله المشكل هو الناصري اللي كيديلو البلاصه، ولا كان كيلعب طول لي ماتش وما كيماركيش تقدر تقول لي ودابا حطيتي له ثلاثه د الماتشات ما كيماركيش علاش كتجيبو؟ اليوم اوجوردي الحمد لله سان رومبلاسون ليكيب ناسيونال، واش كان ميور رومبلاسون كو لوي بو مومون؟ ما جبرتش بو مومون كنشوف، شفت تيسو دالي مره اخرى بحق ما بقاش كيلعب في الفرقه ديالو. Et après, on n'a pas 40 attaquants en fait, Maghreb, hein, Fahdi Goult, hein, qui jouent dans son club et qui marquent des buts. Donc j'essaye d'être logique. Salam alaikum, Youssef Chani, Radio 2M. Walid El-Gragi, tu as dit à les joueurs que vous voulez me récompenser, mais laisser et les garder avec vous, comme des joueurs cadres, comme Bono, comme Saïd Slim, comme Mme Labch ou Haïti Ali. L'échéance, il y a la CAN, Côte d'Ivoire. Je me suis dit qu'il y a un pari un peu risqué pour essayer de garder les joueurs pour jouer la CAN, sachant que Mazel indique que le plan B, ou est-ce que je peux faire un peu de temps pour faire un peu de terrain, d'avoir des plans B, pour qu'ils soient opérationnels pour la CAN, parce que maintenant c'est la CAN qui est en train de faire un peu de temps. Merci. Maintenant, tu as dit qu'il y a des cas précis. Par exemple, Bono, pour moi, il n'y a pas de. Bono, c'est le meilleur gardien au monde pour moi. Donc. Il a fait Saoudi, il a fait Montaracour, pour moi c'est le meilleur. Donc il a fait Hilal, il a fait. Donc Bono, il n'y a même pas de question à poser. Bono, il est là, il était là. Ken Hana, Hawa Mazel Hana, ou Reikoun encore, Hana Kebenni. Donc il n'y a pas de souci. Après, apparemment, ce qui trouble un peu les gens aujourd'hui, c'est le cas de Seis. Le hack Seis, c'est un Ahtolo Hakko. Aujourd'hui, on a une défense centrale qui fonctionne bien, Egert Seis. Tant qu'elle fonctionne bien, Alesh Ran Bedelha, Alesh. علاش بدل لو كويزينيي ديالو ولا لابارتمون ديالو؟ ما عندها حتى علاقه، طونك إلي في المستوى ديالو، سايس بور موا سان كادر امبورتون، سي الكابيتان، نهار ما غاديش يكون في المستوى ديالو، لا كيستيون غا سبوزي، أجوردي سو بوز با، سي بور سا كو جو مو بروجيت با سور سكي غا سباسي، بيان سور جو مو بروجيت سور لابخي سايس، باسكو ان جور أو لوتر يوغا لابخي سايس، مي بحال أبخي يابي لابخي بيناسيا، لابخي بيناسيا سيتي أكارد. ما كانش شي واحد اللي كان كيشوف اكارت قبل هاز بلاصتو مع لا كارير ديالو، كاين دي جون كان ابقر اللي دابا عاد بدا كيلعب في لا ليغا. جبت يونيس سور لو كور تيرم بور اوكاو باسكو نورا بوزوان دو ديفونسور سنترو ديكسبيريونس، من بعد كان ياميك اي ابري شي لي سنترو بيان سور يا دي جون كي اريف، مي باري لي جون ان ديفونس سنترال اي ماف لافريك اي ماف لو او نيفو ارسك لاف لو كلوب ديالك. بوكامير ما كيلعبش بزاف في شارلوروا، شادي ما كيلعبش في البيتيس، دونك تي هما خصهم يلعبوا في هاد لاج باش يحطوني دي سيرتيتود، مي سي سيغمون لافونيغ، مي يفو كيزي دو تان جو. موا جو با ان سونتر دو فورماسيون، هادشي اللي خصكم تعرفوا. الوغ مره كيقولوا خصك تجيب لي جون، نو، سي ان جون يميريت ريجي، مي ان جون كي جو كي بو ابورتي كيلكو شوز، مي اوني با لا، موا جو با اوفوس ا ليبوك كون جو بريباري دي جون دو 18 ان 19 ان tous les jours. Moi, il faut que je vienne, il faut que le joueur soit prêt. Donc, tant qu'ils ne seront pas prêts, eh bien, Seis ou bien Abdelhamid Fahlioum, Rekono, après, c'est aux jeunes de pousser et de mettre la pression sur ces joueurs. Mais quand il y aura un jeune défenseur central comme Abkar Dabak qui commence à jouer en Liga, eh bien, il pousse, il frappe à la porte. Dari, par exemple,
qui est un bon exemple. Dari, sur qui je compte encore, même à l'avenir. Aujourd'hui, il n'est pas dans la liste parce qu'il n'a pas de temps de jeu. Donc, l'Eb, à Ouldi, je vais faire un club, je vais placer avec l'équipe nationale. C'est aussi simple. Akhir soualain. السلام عليكم سي وليد. بالنسبه لي الاختيارات التقنيه مساله المدرب هو اللي كيتحكم فيها. انا المهم عندي شنو هو ستيل دو جو ديال المنتخب والسيستم، لان المرحله اللي فاتت دوزنا بها المنتخب دوزنا بها المونديال ماشي هي المرحله الجايه. المونديال ماشي هو الكوب دافريك. واش ما كيشوفش وليد الركراكي حتى ستيل والسيستم ديالو خاصو يتادابطا مع لا كوب دافريك واللي كتحكموا التشكيله واللي كتحكموا مجموعه الاشياء؟ وشكرا. انفان برافو، انفان بون كيسيون. Alors, mzien parce qu'on va parler football. D'abord, les Macan Femmes, Mlissanin à la Coupe du Monde, on est parti dans un débat stérile. Les Maradishi et Aouna. Ah, le Hakran, le Abou Fraki, d'abord, il y a Khalou Nalkora. Ou Meshi Sehla, on est à Nalkora, Macan Arfoshim Dirobiha. Ou le Coupe d'Afrique, Meshi, il y a la Coupe du Monde. Ou Hadi. Donc, c'est simple. Moi, je ne vais pas changer notre style de jeu. Notre style de jeu, c'est le style de jeu qui nous a ramené en demi-finale de la Coupe du Monde. Où ma kan amench, mli andek le kora ou la maadech kora, adi maana ta'alaqa. Pour moi, c'est simple. Les critiques faciles, adgoul, c'est pas facile de jouer face à un bloc bas. Mais chiré hna le Maghreb, li anna le mouchkil, mli anna le kora. Mais chiré hna. Toutes les équipes, elles ont des problèmes face à des équipes qui défendent. C'est la logique, c'est 1 plus 1 égale 2. C'est quand le PSG qui est contre l'Orient, 80% de possession qui est de l'autre. C'est comme l'Espagne, qui est l'Abou Dedna, qui fait Chidiro. C'est comme le Portugal, qui est l'Abou Dedna, où l'entraîneur Majbash la solution. C'est des choses qui sont tellement logiques pour moi. Nous, la logique d'Yelna, il faut qu'on ait nos principes de jeu, il faut qu'on ait nos certitudes. Ou on a un match. Que c'est le style de jeu qui a gagné la Coupe d'Afrique ou la Coupe d'Irna. C'est l'attitude qui a gagné la Coupe du Monde. Tant qu'on aura l'état d'esprit, qu'on est discipliné, qu'on ait envie d'aller chercher des victoires, on sera dangereux. L'état d'esprit, là, on est en difficulté. Je pense sur certains petits matchs, ou le but régie. Donc ça, c'est mon challenge d'Yali ou de staff. Mais l'idée de dire « Maradish tkoun anna al-kora ou l'al-kora », ça ne veut rien dire. Je ne pense pas que « ou l'al-amna al-Messar » ou l'al-amna al-Sénégal » ou l'al-amna al-Ghana » ou la des grandes nations africaines « mia fulmiara tkoun anna al-kora ». Je ne pense pas. Je pense que ce sera équilibré, ce sera un match tactique et ce sera un match où on va ouvrir les clés par du talent et par un état d'esprit. Donc, pour moi, ce n'est pas une problématique. Les Andy Frasin, je ne sais pas dire, parce que je suis un homme qui a été à 80%, ou la Côte d'Ivoire a été à 80% de la possession, ou il y a un autre. Je ne sais pas dire. Mais après, il y a la Coupe d'Afrique. Nous savons que ça va être difficile. C'est les chiffres qui parlent. C'est pareil, c'est la même chose. Alors, ce n'est pas parce qu'on agite au dernier de la demi-finale de Coupe du Monde que d'abord on a d'autres snades de coupe d'Afrique. On a même tafak, je m'arrête. Bien sûr, quand Helmo Njibora, quand Helmo Ndiro une bonne compétition, on fera au Chadienna. Parce que la réalité, elle est que la dernière demi-finale d'El Maghreb, on a comme un qui est fier. On a le Abta, qu'on vous le dit, qu'on a un doigt. Donc ça fait 20 ans ma chauffage demi-finale coupe d'Afrique. Dazo Mudaribin Kbarin, Dazo Mudaribin. Les deux coupes d'Afrique ou Madarouche demi-finale avec le Maghreb. Donc, Hanajaïn, bien sûr. Brennan Dioha, il y a des objectifs. D'abord, il faut être dans le dernier carré. Khsan Kounov demi-finale, régulier, demi-finale, demi-finale. Bech, Ben Kounov a de l'équipe, les Moulfa, Tkounf les demi-finales, finales, Bech Ndou la Coupe d'Afrique. Bech Ndjou Hanadiro Dakt, Alal le Maghreb, Alej Dena demi. Non, non, la réalité, c'est que la Coupe d'Afrique, bien sûr, a Tkoun Seba. L'objectif d'Yelna Yen, Kounov les quatre meilleures équipes d'Afrique. On a 88, il y a demi-finale. Avec le Maghreb. Fadar. Hein? Mais il y a une demi-finale. Donc il y a 88, 2004, 86, 76. Il y a Arbad Marat, 2004, 2007. Donc on a fait 4 demi-finales pour l'histoire.
المغرب. دونك ما خصنا نقولوا الصراحه كات نرجعوا للدومي فينال، ماشي حنا صافي دغيا خصنا نديوها غنديوها نو ايتاب بيان سي اون فيت دون لا دومي فينال. سا فو دير كو الماروك اون ان بروبليم ان كوب دافريك، اون اريف با باسي لي كارت دو فينال وجبنا ودينا. دونك سي او ان بروبليم تكنيك جو بونس با، تاكتيك جو بونس با، ديما كانوا لاعبين. دونك سي بسيكولوجيك، اون فاي سي كوم في لا كوب دو موند ندوزو هاد لا باريير بسيكولوجيك. Il y a des bonnes équipes et on va y aller en tant que outsider ou challenger. يمكن الرايه ديالي تبدلت من شهر 6 مي سي لا رياليتي، مي اون فا ترافايي بور سا باش ندوزو هاد لو كاب بسيكولوجيك ان شاء الله. وليد لوباب دوزام بايما كوتش، شفنا جوج ديال اللاعبين اللي كومونيكاو لي كلوب ديالهم بخصوص الحاله ديالهم، عندنا امين حارث وعندنا منير محمدي. امين حارث كان كومونيكا لونترينور ديالو في كونفرنس بريس انهم بصح، ابخي كاين منير كومونيكي ديال الكلوب ديالو. دابا شناهم في لا ليست، واش هادشي كيعني ان كاين تواصل وان الحاله ديالهم ماشي كما صوره الكلوب ديالهم؟ بور لو كاد منير باش ما نكذبش عليك، كي روفيان دون بليسيور ما غاديش يلعب وما غاديش يكون موجود. سي بور سا جبنا 4 غارديان، بحال البلاصه ديالو في الجروب مهمه، ما بغيتش ندي على الوقت وما بغيتش كوم اون اشانجي بوكو دو Il y a beaucoup de nouveaux joueurs. Qu'on barre une quand même blessature. Donc Mounir, il poursuit sa rééducation maintenant. Au mal le groupe, très bien l'aide. Normalement, Mounir a essayé le stage, il est mal fracas Diallo. Ou Tchahna, ben je un gablo la blessure Diallo, Mounir est connu. Ou Harit, c'est un coup l'Ikenando. Bien sûr, Marseille, ils étaient un peu dans l'inquiétude, ce qui est normal. Mais on a un staff médical qui est de très haut niveau. Tassel Nabi Home ou Reiji ou normalement Reikun Moujoud Inch'Allah pour au moins le premier match. Si c'est pas pour le premier match, Reikun le deuxième match. Mais Harit, c'est dans la même logique. Harit, ça fait pratiquement un an li majech ma'ana kan rimchi la coupe du monde ha wa raja' ma'a el farqa dialo mzyan ybda yerja' ma'a hna ma'a el groupe tawa ali chhal majech bach tawa yewjed ou il a eu des minutes avec Marseille. Donc s'il est venu, c'est que où il peut jouer ou Bahdar est connu dans le groupe maintenant. Parce qu'après jouer, il y a d'autres joueurs qui peuvent débuter, mais il est apte, inshallah, ben chikun maintenant. شكرا لكم على مساهمتكم في إنجاح هذه الندوة ونلتقي إن شاء الله في مناسبة أخرى. السلام عليكم. شكرا. Merci.